صبر کر، صبر کر۔ اچھا۔ غربت نا اے حال ہے، روپیہ جیب اچ کونی تے آٹا ہی گھر نا مکا پیا تے مریض ہی کھان اپݨی برفی تے۔ چلو، کم تاں نبیڑ گھناں، وینا منشی کولو تے کجھ پیسے منگنا، ݙیکھاں۔ کل کوٹھی ݙیوݨی ہے تے الیکٹریشن وی کم ہی نہیں کریندے پئے، پتہ نہیں کیا مسئلہ ہے، بہتری کیڑھا ہے، صاحب بدتمیز جیہاں بندہ ہے، ڳالھیاں مندے کڈھیندا ہے تے کم پتہ نہیں۔ وینے آں، ݙیکھاں ککڑ نے کجھ واش روم وچ۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ منشی صاحب، ٻال وی بیمار ہن، گھر نا آٹا ہی کونی، پیسے چاہیدے ہن۔ اصل صاحب نال ٻول نہ سڳدے۔ اڄ تاں ٻدھ نا ݙینہہ ہے تے کل جمعرات ہے۔ حساب تاں میں تہاݙا کیتا ہے، کل دی ݙیہاڑی بچی ہوئی ہے۔ ٹیلی فون آیا بھی ٻالاں کوں ڈاکٹر تے کھڑنا ہے، پیسے ہی کونی، ٹکر آ میں تہاݙا ہی وسیلہ۔ بدتمیز جیہاں بندہ ہے یار، ایویں متھے لڳ نہ، میں خام تو اپݨے کم نال کم رکھینا۔ چلو، تساں بندے اچھے ہو، تساں اچھا وقت سارا ٹائم پاس کیتا ہے پوری کوٹھی تے۔ ہاں۔ تے میں اے سامان سمجھائی آواں الیکٹریشناں کوں تے کل چابی ݙیوݨی انہاں کوں۔ ٹھیک۔ تے تہاݙے نال وینا، میں تہاݙے وینا۔ بڑا پریشان ہاں میں۔ اللہ خیر کرے، پریشان نہ تھی، اللہ خیر کرے۔ اے بھائی جان، دی بورڈ لا ݙیوے تے بریکر نا کم سارا کر ݙیوے۔ السلام علیکم۔ ہاں، فلاݨے دا ٹھیکہ ہئی۔ ہاں، اچھا، او شہر دا ٹھیکہ، او کوٹھی کری کھیݙے پئے، کوٹھی ݙیکھایا پیا۔ ہاں، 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 کوٹھی، ہاں۔ او ٹھیکہ چا گھن تے کم نہ دے، کوٹھی مکمل کیتی کوٹھی۔ صبر کر، صبر کر۔ اچھا۔ اے، اچھا، او کوٹھی، ہاں، اے مکمل کر گھدی تے۔ صبر کر، صبر۔ بات کر، یہ کیا ہوتا ہے؟ صبر تو یار۔ اچھا، یہ مزدور آ گئے، مزدور، یہ بات برباد کرتے ہیں، مزدور۔ اچھا، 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 ہاں، یہ شادی ہے تو شادی میں کوٹھی یار، میں بات کر، کیا بات ہے؟ کیا مسئلہ ہے؟ بیٹھو یار، تو بس کیا مسئلہ ہے؟ نہ، نہ، ادھر بیٹھ، کیا بات ہے؟ مزدوروں کو ساتھ بتا، تمہیں تنخواہ نہیں دیتا میں۔ سب انسان ہیں بھائی۔ نہیں، مزدور ہے ہمارے۔ یہ ہمارے ساتھ بیٹھ کے تو ہماری کیا حیثیت ہوگی؟ اچھا، اچھا، بات کرتا ہوں، میں بات کرتا ہوں۔ ٹھیک ہے، ٹھیک ہے، بات کرتا ہوں میں، یہ مزدور آ گیا ہے۔ ٹھیک ہے، کیا بات ہے؟ اے مزدور ہے تے گھروں فون آیا بھائی ٻال بیمار ہن تے آٹے۔ یار، یہ کم ہوا ہے، یہ کم، یہ کیا بات ہے؟ کم، ہم نے چابی دے دی تھی۔ وݙے لوک ہو صاحب۔ نہیں، نہیں، یہ تنخواہ کل جمعرات ہے، آج آ گیا ہے۔ یہ کام مکمل کرو، پھر پیسہ دے گا۔ صاحب، شفقت کرو یار۔ یار، ہمیں پیمنٹ بھی نہیں دی۔ غریب آدمی ہے صاحب جی، کجھ کرو۔ یار، یہ مزدوری ایسے نہیں ہے۔ میں تے انہاں کوں آکھیا ہے بھی ہفتے دا جاں کلیئر کونی، جمعرات نا میں حساب کتاب پاوݨا ہے۔ او آکھیندن بھئی آٹا ہی کونی تے مریض ہن ساݙے گھر۔ تو کتنی دیہاڑی ہے؟ 700 روپے ݙیندے پیاں سر جی، تے ولے آ ست ݙینہہ پورے تھی ویسن، ولے جمعرات۔ یہ کام مکمل کرو رات پر۔ جی۔ رات نہیں جانے کو۔ صبح پیسے دیں گے۔ مریض ہم کیا کریں؟ مریض ہے، ہم کیا کریں؟ وݙے لوک ہن، اے گھن ونڄ، دوائی گھن آ۔ اے ہم صبح دیں گے، صبح۔ سر جی، میرے کوں استعفیٰ چاہیدا ہے، میں تہاݙے بیہودہ بندہ کم ہی نہ کرݨا چاہندا۔ ہم بات ایک ٹھیک ہے سر جی، بس۔ جو سر جی، تساں او بڑے لوک، اساں غریب لوکاں توں پرواہ ہی نہیں کری، او بیچارہ رونا ٻیٹھا۔ نہیں، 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 نہیں۔ ہمیں اجازت چاہیے، ہم جا رہے ہیں۔ یار، اساں بس یار، میں غلطی تھی، میں فون تو دے، کوٹھی دا سر جی، تہاکوں اپݨی جائیداد تے ماݨ ہوسی۔ یار، کوٹھی لیکن میری 25، ہک منٹ، میری 25,000 تنخواہ ہے، اساں تھوڑا نمک کھادا ہے، میں ݙوجھی ڳالھ نہ یار، غلطی تھی ڳئی، کوٹھی دا سارا مسئلہ ہی کوٹھی نا۔ کوٹھی نا مسئلہ ہی، تساں بزنس مین لوک ہو، وݙے لوک ہن، تساں انہاں نال کال تے لڳے کھڑے۔ ساݙی ہک منٹ دی ڳالھ تساں نہیں سݨی۔ میں دی 25 سال دی چٹی ݙاڑھی تھی ڳئی ہے، میں تہاݙا نمک کھادا ہے اور تہاݙے نال کوٹھیاں کئی کئی بݨائن ملتان یار، ناراض نہ تھیو، ناراض نہ تھیو۔ مزدور اساں کپڑے کپڑے پائی رکھے ہیں نا، تہاݙے کم تے پائی رکھے ہیں۔ کوئی نہیں یار، ناراض۔ آپ کو یہ بزنس بھی نصیب ہو اور کپڑے یار، تنخواہ ہم دیتے ہیں، تنخواہ دیتے ہیں۔ اساں انہاں دی کنڈ چوں کڈھ کے واسکاں دے چٹے کپڑے پائن۔ اے جتیاں توں اے پراݨا بندہ ساݙا، توں پراݨا بندہ۔ اے کوٹھی کیونکہ اساں تاں آنے آں کائیاں دے اتھے۔ تساں نہ ونڄو۔ میں وی اڄ آخری ݙینہہ ہے ساݙی۔ یار، اگر تساں مزدور ساݙے بھراواں نال ایہا صلہ کریسو نا، ساݙی آخری۔ یار، مزدور ساݙا بھرا ہے، مزدور بھرا، بس اوندے کوٹھی نا مسئلہ آئی، کوٹھی اڑ ڳئی ہے۔ اللہ خیر کرے، اتنا کوٹھی۔ تکبر، اتنا بس مزدور آ، تنخواہ اس کو نا، کتنے پیسے ضرورت ہے، اس کو دے دو۔ ٹھیک ہے، بس دے دو۔ السلام علیکم، میں ہاں ملک افضل تے ساݙا یوٹیوب چینل ݙیہدے پئے وے اجو ولاگ۔ ویورو، اینکوں سب توں پہلے سبسکرائب کریسو تے گھنٹی کوں ضرور دبیسو کہ ہر آوݨ والا ڈرامہ تہاݙے تے پہنچدا رہوے۔ ساݙی سپورٹ کریسو، پیج کوں فالو کریسو۔ مزدوراں نال چنڳے ورتو، مزدور چنڳے ہوندن، مزدوراں دا بیمار آ، مزدوراں دا چنڳے تنخواہ ٹائم تے ݙیو، انہاں نکے نکے ٻچن ݙیہاڑی تازی کر کے آٹا گھنن، داݨے گھنن۔ اے ساݙا کیمرہ مین مجاہد ملک، ایں اڄ ساݙا بڑا اچھا رول نبھایا ہے۔ تے مزدور بھراواں نال شفقت کیتی کرو، اے چٹے کپڑے، اے واسکٹاں، اے جتیاں، اے مزدوراں دی وجہ توں۔ پراپرٹی دا کم جیڑھا تہاکوں اساں ݙکھایا بھی پراپرٹی دا ڈرامہ بݨایا اساں، اے صرف مزدوراں دی مہربانی ہوندی ہے۔ صبح سویرے ٻچے نکے نکے گھر مریض چھوڑ کے مالی حالات دے وجہ توں اے شودے آندن، مزدوری کریندن۔ اللہ ساݙے ملک کوں خوشحال کرے تے آوݨ والے وقت اچ خیر کرے کہ ساݙے مزدور بھرا پڑھے لکھے، اے دی کم سے کم میٹرک تعلیم ہے، اے بیچارہ سارا ݙینہہ تغاری دا کم کریندا ہے تے اللہ ساکوں توڑ تک انہاں نال پیار محبت تے راہوݨ دی توفیق ݙیوے۔ اللہ حافظ۔